Hello dear friends and welcome to a new episode of our program School on Air. أهلا بيكم طلاب وطالبات الصف الثاني الثانوي في حلقة جديدة من برنامجكم مدرسة على الهواء. Today we're gonna deal with unit 13. In this unit we're gonna deal with some new vocabulary and expressions and we're gonna deal with some grammatical rules. Let's start. The unit as you see is entitled Keeping Safe. The first group of words we're going to deal with are blink, blink and wink. Blink and wink. Blink can be used as a verb and it can be used as a noun too. Blink means to open and close your eyes quickly. معناها يعني يرمش. بيقول لنا he blinked as he stepped out into the sunlight. He blinked as he stepped out into the sunlight. يعني هو رمش بمجرد انه هو خرج في ضوء الشمس. Blink can be used as a verb with a different meaning. So if we say, if a light blinks, it goes on and off. يعني لما بنقول مثلا ان النور blinks, the light blinks, ده معناه ان النور بينور ويطفي. Goes on and off. طيب. Can we use it as a noun? Yes, we can use it as a noun. ممكن نستخدمها كمان كنون. زي ما احنا عارفين ان there are many words that we can use as verbs and as nouns too. ممكن نستخدمهم كأفعال وكأسماء. من ضمنهم blink. فبيقول لنا blink لو استخدمناها كنون معناها the action of blinking. يعني ايه؟ يعني أنا لو قلت مثلا on the blink ده معناه إيه؟ تعالوا نشوف كده التعبير كده on the blink معناه إيه؟ بيقول لنا not working properly. Not working properly معناها لا يعمل بشكل جيد أو بشكل مناسب. فلو أنا قلت مثلا the phone's been on the blink all week ده معناه إن التليفون كان إيه؟ مش شغال كويس طول الأسبوع. يبقى the phone's been on the blink all week معناه ان التليفون مش شغال كويس طول الاسبوع. كمان we can use blink ممكن نستخدم blink in many different expressions في تعبيرات تانية كتير زي مثلا ما اقول in the blink of an eye يعني the officer ممكن اقول the officer الضابط gave some instructions ادى بعض التعليمات and the soldiers والجنود عملوا ايه؟ the soldiers came in the blink of an eye. يعني in the blink of an eye يعني في ومضة او في رمشة عين. اوكي؟ في لمح البصر. in the blink of an eye. ممكن نكتبها عندنا in the blink of an eye معناها في لمح البصر. يبقى blink ممكن نستخدمها كverb ممكن نستخدمها كمان كنوم. تعالوا نشوف بعد كده كلمة تانية كلمة wink. شوف كده. بيقول لنا wink can be used as a verb. ممكن تستخدم كverb. وبيقول لنا when you wink at someone you look towards them and close one eye very briefly. ده معناه بالعربي ان احنا ان wink معناها يعني يرمز. اوكي؟ وبيجي معاها preposition at يبقى wink at يرمز لي. يبقى لو احنا بصينا للإكزامبل ده هنشوف كده المعنى بتاع wink at بيقول لنا أحمد winked at his bride يعني إيه؟ رمز للإيه للعروسة بتاعته. كمان wink ممكن تيجي كنوم فبيقول لنا إن مصطفى gave her a wink يعني أعطاها إيه؟ غمزة يعني رمز برضو يعني winked gave her a wink. If you say you didn't sleep a wink تعال نشوف بقى التعبير ده يقول لنا لو انت قلت ان انت you didn't sleep a wink ده معناه ايه؟ او تقول ان انت you didn't get a wink of sleep. You didn't sleep a wink. You didn't sleep a wink. Or you didn't get a wink of sleep. معناها ان انت ايه؟ You mean that you try to go to sleep but couldn't ولكنك لم تستطع النوم. يعني
يعني لم يغمض لك جفن، يعني انت ما نمتش خالص على الاطلاق. ده معناه ان انت you didn't sleep a wink, you didn't sleep a wink, or you didn't get a wink of sleep. The next group of words is electric and electrical. بيقول لنا we use electric as an adjective. ممكن نستخدمها كصفة before the names of things. ممكن نستخدمها قبل أسماء الأشياء that need electricity. اللي بتحتاج كهرباء. In order to work. لكي تعمل. فأنا بقول مثلا an electric clock. ممكن أقول electric lights. يبقى electric معناها كهربي. يعمل بالكهرباء. تعال نشوف electrical. بيقول لنا electrical is a more general word. هي كلمة عامة بشكل أكثر. To talk about people. بتتحدث عن الناس and their work. والعمل بتاعهم. Or about things. وممكن عن الأشياء كمان. لازم نحط في دماغنا النقطة دي إن هي ممكن تستخدم الأشياء كمان. That use or produce electricity. اللي بتستخدم أو بتنتج كهرباء. فأنا ممكن أقول an electrical engineer. يعني مهندس كهرباء. But we cannot say an electric engineer. يبقى احنا نقول electrical engineer مهندس كهرباء، لكن ما بنقولش electric engineer. بقول كمان ان my dad's company imports electrical goods. يعني بضائع تعمل او بتستخدم كهرباء، بتعمل بالكهرباء. يبقى ممكن نستخدم electrical ككلمة عامة للإشارة لإيه؟ لpeople الناس and their work. لكن electric is an adjective used before the names of things. تستخدم قبل أسماء الأشياء that need electricity اللي بتحتاج كهرباء to work لكي تعمل. عندنا بعض ال phrases و expressions and prepositions. بيقول لنا take an exam. كلها أو كل المجموعة دي بتتكلم عن أو بتتكلم عن exam أو بتستخدم الأفعال اللي بتيجي مع exam. بيقول لنا take an exam. Have an exam. The same meaning. Sit an exam American. يبقى sit an exam نفس المعنى ولكنها American. Do well in an exam. يؤدي بشكل جيد في امتحان. Pass an exam. يجتاز امتحان. وبيسويها succeed in an exam. يعني ينجح في امتحان. ناخد بالنا ان succeed بيجي معها preposition in. لكن pass without prepositions. بدون حروف جر. يبقى pass an exam. لكن succeed in an exam. Fail an exam. برضو ما بيجيش معها prepositions. عندنا بعض الفريزز التانية بيقول لنا related to equals connected with. When I say that something is related to another, ده معناه ان هي it is connected with it. طيب cause of reason for. Cause of بيجي بعدها طبعا هو معاها preposition of بيجي بعدها الايه المسبب للشيء. يعني انا مثلا قلت لك ان there was a fire in the bank yesterday. فانت بتسألني بتقول لي what was the cause of the fire. ايه كان سبب الحريق اللي عمل الحريق او اللي سبب الحريق. لكن reason for بتيجي بمعنى مبرر. يعني مثلا عايز تقول لي ان انا I took a decision. انا اخدت قرار to resign. ان انا استقيل. فانا بقول لك what is the reason for resigning. ما هو المبرر للاستقالة. يبقى reason for معناها مبرر لي. لكن cause of مسبب. At least متابعا الopposite بتاعها at most. At least على الأقل. At most على الأكثر. عندنا بعد كده according to وبيسويها depending on. According to طبقا لي بتساوي depending on. Come up with وطبعا come هنا بتيجي مع بعض ال prepositions
طبعا عندنا come up with. Come up with means create a new idea. يعني يأتي أو يختلق فكرة جديدة, a new idea or a new solution, a new plan. يبقى يأتي بفكرة جديدة, ده اللي هي إيه؟ come up with, يأتي بفكرة جديدة أو بخطة جديدة. come ممكن تيجي مع بعض التعبيرات الأخرى, فمثلا في come round. come round هنعرف إن هي طبعا British English, لكن come around American English and they are the same, وهما نفس المعنى. come around أو come round means to obtain, إن أنت تحصل على أو to become conscious, إن أنت ترجع لوعيك تاني, يعني حد يفيق من وعيه. يعني لو قلت مثلا he lost consciousness, هو فقد الوعي بتاعه. And he came around quickly, يعني أفاق بسرعة. يبقى come around أو come round the same meaning, نفس المعنى ومعناهم يفيق. Okay? But come around is American English, come round is British English. come بتيجي مع تعبيرات تانية, تعالوا نشوف كده بعض التعبيرات اللي معانا. بيقول لنا come out, to become known or available, to become known or available. يعني مثلا لو انا بتكلم عن كتاب وقلت ان the book came out last month, معناه ان الكتاب ايه؟ became available, يعني the book became available, الكتاب اصبح ايه؟ متاحا, او published, نشر a month ago. يبقى come out معناها become available or become known. Okay, يصبح معروفا. Come around with the British English زي ما احنا قلنا, لكن around American English ومعناهم to visit someone, ان انت تزور شخص, او زي ما قلنا من شوية to become conscious, ان انت تكون a conscious, يعني تفيق او تعود الى وعيك. يبقى come around equals come around, معناهم to visit someone, او ممكن to become conscious. تعال نشوف بعض الاكسرسايزز اللي معانا. بيقول لنا find the mistake and correct it, اوجد الخطأ وصححه. The strong car flashlight made me blank. The strong car flashlight made me blank. اي طبعا لو بسينا احنا قلنا في تكنيك مهم بنشتغل عليه في find the mistake, ان احنا we must suspect every word, لازم نشك في كل كلمة. the strong, مفيش أي مشكلة. the strong car flashlight made me, جعلني, بعد make بيبقى في مفعول object, وبعدين ايه؟ وبعدين adjective صفة or infinitive. طب أنا عندي هنا blank. blank دي المعنى بتاعها مش ماشي مع الجملة, مع الجملة خالص. فأنا لو قلت إن ضوء السيارة عمل ايه؟ خلاني ايه؟ خلاني blink, ارمش, تمام؟ يبقى هنحط ايه؟ هنحط blink بالاي بدلا من blank. بعدين بيقول لنا an angel is the space between two straight lines. طبعا angel هي كلمة متشابهة جدا مع مين؟ مع angle. angle اللي هو طبعا الاي بتاعتها, الاي بتاعتها بره, بره يعني في الاخر, A N G L E. angel معنى زاوية, لكن angel اللي معانا بمعنى ملاك. خدوا بالكم من الفرق في النطق. an angel دي angel ملاك, لكن هنغيرها ب angle اللي هي A N G L E معنى زاوية. طيب number 3 بيقول لنا رغد the success, نجاح رغد pleased all the organs of the family. رغد the success طبعا دي possessive s, ورغد مكتوبه capital, ونجاح هنا noun. نجاح رغد pleased اسعد all the organs. نقف عند كلمه organs. organs بمعنى اعضاء في الجسم, تمام؟ organs of the family لا طبعا, هنستخدم ايه؟ كلمه نفس المعنى ولكن بتدي يعني عايز اقول اكثر من فرد, يعني يبقى هنقول members. يبقى members
of the family اللي هي أفراد العائلة أو أعضاء العائلة، لكن organs اللي هي أعضاء في الجسم. يبقى نستبدل organs بإيه؟ بmembers. Number four بيقول لنا Susie came down with a new idea to solve the problem. Susie came down with. Susie طبعا okay proper noun came down with طبعا ده ايه phrasal verb. طبعا احنا اخدنا come up with يأتي بفكرة جديدة، يبقى احنا هنستبدل down بايه بup. يبقى Susie came up with a new idea اتت بفكرة جديدة to solve the problem. شوف بعد كده number five بيقول لنا احمد pointed in that he's gonna travel to America on business. أحمد pointed in that he's gonna travel to America on business. طبعا كل الجملة صحيحة ما عدا طبعا ال preposition اللي هنا point طبعا out معناها يشير إلى أو يوضح. يبقى pointed هنقول أحمد pointed out that أشار أو أوضح أنه he's gonna travel to America on business. Now, dear friends, we're gonna shift to the grammatical part. In this grammatical part, we're gonna explain, هنشرح معاكم the reported question. إزاي نحول من direct questions into indirect questions. طبعا هي نعرفين ان direct questions أسئلة عادة بيكون فيها helping verb، عادة بتبتدي ب question word أو helping verb. Direct questions usually end in question marks، بينتهوا ب question marks. طبعا ده direct question اللي هو السؤال الذي تم يعني السؤال عنه أو استخدامه قيل على لسان شخص إيه مباشرة، يعني لم ينقل لشخص آخر. أنا دلوقتي هنقله وأخليه reported. يبقى أنا إزاي أحول السؤال اللي هو direct المباشر اللي هو لم ينقل إلى سؤال reported أو indirect. إحنا يمكن قبل كده في unit 10 explained شرحنا how to change، إزاي نحول a statement الجملة الخبرية into reported، إزاي أحولها إلى reported. The direct statement into reported statement or indirect statement. وعرفنا كان في بعض الـ steps هفكركم بيهم. طبعا اول حاجه بتقابلنا هو ايه the introductory verb فعل القول، وكنا بنحوله الى من طبعا لو عندي say to بتحول لي tell، say to تبقى told، في عندي says to تبقى tells، يبقى say to تبقى tell، says to تبقى tells، وsaid to تبقى told. وبعدين كنا بنحذف الاقواس وبعد كده بنحط that بدلا من الاقواس. بنحاول الضمائر بتاعتنا according to the speaker and the listener، وكمان كنا بنحاول the tenses and we were accustomed to taking a step backward. كنا متعودين ان احنا ناخد خطوة للخلف. يعني ايه؟ يعني انا لو عندي present simple بيبقى past simple، present continuous كان بيبقى past continuous، وهكذا. ده لو كان the introductory verb بتاعنا in the past، لو كان فعل القول عندي في الباست. وكان في بعض الكلمات بنحولها زي yesterday، the day before، و now، then، وهكذا. النهاردة هنحول الـ question، الـ direct question إلى reported. إزاي أعمل كده؟ في عندنا بعض الـ steps، بعض الخطوات اللي أنا لازم أمشي عليها. أول حاجة برضو هتقابلني هي the introductory verb. يلا كده احنا نكتب مع بعض ونشوف بنحول introductory verb بتاعنا إزاي. يبقى أول حاجة بتقابلني هي introductory verb، بنحول introductory verb إلى asked، ده فين؟ في السؤال. بنحول introductory verb بتاعنا إلى asked. ممكن wanted to know، wanted to know، تمام. ممكن inquired، تمام. يبقى ممكن asked، ممكن wanted to know، ممكن inquired. كل دي
ده اللي احنا بنحول. لو انا عندي مثلا said to او said، بحول فعل القول على طول الى ايه؟ الى asked او wanted to know او inquired لو كان جوه الاقواس عندي ايه؟ سؤال. يبقى لو انا عندي ايه بحول الى asked او wanted to know او inquired. طبعا لو عندي said او said to، تمام. طيب يعني لو عندي ماضي، لو عندي الانترودكتور بتاعي، انترودكتور فيرب بتاعي فين؟ في الباست. طب لو الانترودكتور فيرب بتاعي في البريزنت، بنحول ساعتها الى ايه؟ الى asks، ask او asks، تمام. ممكن يبقى wants to know، wants to know. ممكن يبقى inquires. اوكي. طبعا اس ده طبعا لو الفعل اللي عندي مين، هي او شي او ات او اي فعل ايه او اي فاعل مفرد. لكن لو عندي سيد او سيد تو، بيبقى asked او wanted to know او inquired. اوكي طيب حلو قوي. بس انا لازم اتاكد ان داخل الاقواس ايه، ان داخل الاقواس سؤال. طيب بعد كده بيقابلني ال speech marks. بنشيل ال speech marks بتاعتنا ونستخدم بدل منها ايه؟ ايوه نفس كلمة الاستفهام اللي هي ممكن تبقى what او where او when، اللي هي WHA question word. WH question word. طيب اوكي، ده لو عندي WH question word. طب لو ما فيش عندي WH question word، في عندي yes no question، ساعتها بستخدم if او whether. if او ايه او whether، تمام. طيب ده بالنسبة لل speech marks. بعد ما ربطت ب WH question word او ربطت ب if او whether، قال لنا بنحول السؤال بتاعنا الى جملة. يعني ايه؟ يعني أنا لو عندي سؤال بحوله إلى جملة، بشيل يعني أعمله إزاي؟ قال لنا بنشيل الـ auxiliary verb أو الـ helping verb اللي عندي، الفعل المساعد، مفيش عندي helping verb. بعدين بعيد ترتيب الإيه؟ السؤال بتاعي من أول وجديد، بحوله إلى جملة، يعني أبتدي بـ subject وبعدين verb. أبتدي بـ subject بعدين verb. دي طريقة تحويل السؤال إلى جملة، subject وبعدين verb بعد كده complement. طيب اخد بالي كمان من تحويل التنسز. يعني لو انا مثلا عندي present، لو عندي present باخد step backward، present simple بيبقى past simple، عندي present continuous يبقى past continuous، present perfect past perfect. ده امتى؟ ده لو ال introductory verb برضه بتاعي فين؟ في ال past زي said او said to. يبقى لو ال introductory verb بتاعي في ال past، ساعتها برضه بحول التنسز. طب افكركم بالتنسز كده ونكتبهم مع بعض. يلا نشوف كده هنحول ازاي. يعني لو عندي verb في ال present، present simple، بحوله الى ايه؟ الى past simple. يبقى present simple بيبقى past simple. بناخد step backward. يعني step backward خطوة للخلف. طب لو عندي present continuous، يتحول إلى past continuous. تمام. طب لو عندي present perfect، بنحوله إلى إيه؟ إلى past perfect. past perfect. أوكي، في معانا تليفون. ألو؟ الو الو الو، اتفضل. ازيك يا مستر؟ ازيك عامل ايه؟ عليك الحمد لله. الحمد لله. في عليك سؤال؟ بس كان عندي سؤال بس. اتفضل. هو انا مش عارف، انا مش مهم حضرتك تكتب، وانا اتاكد ان حضرتك في صيغه الاجابه اللي انا هقولها. لا، من تاني حضرتك اتفضل، الصوت مش واضح. تمام. هو في سؤال انا عاوز اتاكد من حضرتك في صيغه السؤال اللي انا هكتبها. اتفضل. أقول لي تترجم من الورك بوك اعتقد العلماء
اعتقد العلماء انا ان الكرة الارضية اعتقد العلماء أن الكرة الارضية الكرة الأرضية ستصبح اكثر دفئا، الكرة الأرضية إيه؟ ستصبح اكثر دفئا، ستصبح ايوه اكثر، ستصبح أكثر دفئا اقول scientific think ولا scientific solve؟ أكثر دفئا. اللي انا عايز اتاكد منه، نقول scientific think ولا solve في ال present ولا في ال past؟ طيب هو انت مش بتقول اعتقد؟ بس تمام، نقول have thought ولا thought ولا think؟ طيب هو احنا لو انا استخدمت طبعا بريزن بيرفكت هيبقى افضل، تمام؟ أفضل. لاني اتفضل بريزن بيرفكت يعني ممكن اقول ان scientists have thought، اعتقدوا. لو انا قلت جميل. thought برضو صحيحة، لكن مش هستخدم بريزن سيمبل يا احمد معايا. مع حضرتك يعني الأفضل بسط أو يا اما باست يا اما بريزنت بيرفكت، لكن مش هستخدم بريزنت سيمبل يا احمد. طيب نكمل. بيقول لنا ان بريزنت بيرفكت بيبقى باست بيرفكت لو في عندي باست سيمبل بيبقى برضو ايه باست بيرفكت. يبقى في عندي اتنين بيتحولوا الى باست بيرفكت، مين هما؟ present perfect بيبقى past perfect، وكمان ال past simple بيبقى past perfect. اوكي؟ طيب ده بالنسبة لل tenses. لو في عندي past continuous بيبقى past perfect continuous، يبقى present simple بيبقى past simple، present continuous past continuous، present perfect past perfect، past simple برضه بيبقى past perfect. قال لنا لو في عندنا past continuous، past continuous بيبقى past perfect continuous، تمام؟ واحنا عارفين الفورم بتاع كل الايه كل التنسز دي، واحنا كتير جدا شرحنا الكلام ده. في عندنا بعض المودلز الافعال الناقصه ناخد بالنا منهم كويس جدا. في عندنا will بتبقى would. في معانا اتصال تاني. الو الو، السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته، اتفضل. بعد اذنك يا مستر، انا كان عندي سؤالين في التشوز. اتفضل. ماشي. اول سؤال، this time next year this time next year I I space my graduation certificate my graduation certificate the choices will be had will be had will be had or will be having will be have having will be having. أول واحدة will be having صح؟ والتاني واحدة will be had will be had، والتالتة will had will have had will have had had تمام كده. اوكي، مين معايا؟ أحمد. أحمد. اوكي بص يا أحمد، أنا لما بيكون عندي this time this time next year، احنا يمكن قلنا في الحلقة اللي فاتت أو اللي قبل فاتت قلنا إن this time لو جه بعدها time reference في future يبقى بستخدم إيه؟ بستخدم future continuous. تمام كده، أنت متابع معانا كويس قوي، future continuous. لكن أحيانا في بعض الأفعال ما ينفعش يبقى فيها continuity، ما ينفعش يبقى فيها استمرار. تمام كده يا أحمد؟ تمام. طيب من ضمنها have هنا معناها يحصل على، مفيش مش هيبقى فيها استمراريه، يعني انا بتكلم بقول في نفس الوقت ده next year السنه القادمه هيكون ايه اللي حصل؟ هنا هستخدم future perfect يا احمد، هستخدم ايه؟ future perfect. هكون حصلت على شهاده التخرج، هكون حصلت على شهاده التخرج اللي هي my graduation certificate،
وبننطقها بالمناسبة graduation مش حاجة تانية. اوكي يبقى بننطقها graduation. يبقى هنختار ايه احمد كده؟ will ها؟ will have had. will have had، برافو عليك. يبقى هنستخدم will have had future perfect، هنستخدم future perfect ونقول this time next year في نفس الوقت ده السنة القادمة. I will have had my graduation certificate، سوف أكون حصلت على شهادة التخرج بتاعتي. أحمد عايز أقول لك على حاجة، إن time references مهمة جدا جدا، ولكن الأهم من time reference هو إن أنا I must understand the sentence، لازم أفهم الجملة بتاعتي قبل ما اطبق الايه التايم ريفرنس. لو معايا تايم ريفرنس بيدل على حاجه برضو احطه في الحسبان، ولكن اهم شيء هو المعنى بتاع الجمله. في سؤال تاني يا احمد؟ اه اخر سؤال في اللي تشوت برضو. اتفضل. ذا فاير، ذا فاير جراو كويكلي. ذا فاير ايه يا احمد؟ التصريف الثاني من فيرب جرو، لو جراو من الفعل ايه؟ جرو grow صح؟ grow اه مظبوط. طيب يبقى ذا فاير، فاير في سبيس في النص؟ لا بعد ذا فاير grow على طول. ذا فاير مفيش سبيس، يبقى ذا فاير grow اه quickly because اه space for 2 months for 2 months اه اتفضل. The choices اتفضل. Wasn't raining. Wasn't ايه يا احمد؟ raining. Wasn't raining. Or didn't rain. Didn't rain. Or hadn't rain. Or hadn't rain. ايوه. Hadn't rain ده بقى. بس hadn't rain بقى. ايوه. Rained. اوكي اخرها ايدي بس. طب حضرتك نسيت تكتب اي لسه كنت هقول لك ها بي ات بعد بيكوز في ايه بعد بيكوز في ات ات صح ايوه تمام اوكي ماشي. بيقول لنا the fire grew quickly because it for 2 months it wasn't raining ولا it didn't rain ولا it hadn't rained. هو قال لنا احمد ان because لما بيكون عندي past simple او اي نوع من انواع الباست grew الفيرب اللي عندي في الباست تمام يا احمد تمام. وبعدها because قال لنا because السنتنس اللي بعدها بتكون في الباست بيرفكت، في الباست بيرفكت. يعني انا مثلا اقول لك ايه، لان هي بتعبر عن ايه because سبب بيجي بعدها سبب. فانا مثلا قلت النتيجه ايه، دي النتيجه اللي عندي اللي حصلت، النتيجه دي بتبقى رقم كام؟ النتيجه دي بتبقى رقم 2 اكيد. بتحصل بناء على ايه؟ على سبب حصل هنا رقم 1 صح. واحنا قلنا قبل كده ان ترتيب الاحداث في الباست بيكون كالاتي، لما بيكون عندي احداث في الباست one of them happened first، واحد حصل الاول تمام، and another happened next، وحدث تاني حصل بعد منه، فاللي يبقى حصل فيرست بيكون في الباست ايه يا احمد؟ بيرفكت، باست بيرفكت، اللي حصل الاول بيبقى باست بيرفكت. تمام. تمام؟ وبعد منه حصل حاجه اللي هي عندنا هنا نتيجه، النتيجه كانت ان هو ايه؟ ان الحريق يعني اه بالظبط كده جرو كويكلي. فده النتيجه اللي عندنا دي رقم 2 باست سيمبل، وانت حاططها في الباست سيمبل زي ما انت قايل. يبقى على طول مباشره بعد بيكاز بنستخدم ايه؟ past perfect. ليه كده استخدمنا past perfect؟ طبعا احنا لو فكرنا وحللنا الجمله، لو حد قال لي because بعدها past perfect هقول له ليه؟ لو انا حللت الجمله هعرف ان because بيجي بعدها الحدث الاول اللي هو السبب، وبناء عليه لما بيكون حاجه بتحصل الاول بحطها past perfect. النتيجه بقى اللي هي حدث رقم 2 بيبقى past simple. يبقى الحل بتاعنا يا احمد هيكون hadn't rained، يبقى the fire grew quickly because it hadn't rained for 2 months. اوكي بس حضرتك هو مش المفروض الاجابه الادق هنا تكون hadn't been raining، باعتبار ان verb rain استغرق duration عشان يحصل. بس هقول لك، هو مش بالضروره ان يكون في عندي يعني for ومده واجيب بعدها او اجيب معاها past perfect continuous.
تمام. لو انا حبيت اوضح او ااكد ان الموضوع استمر فتره معينه ممكن استخدم past perfect continuous، تمام. لكن الاكيد ان انا هستخدم ايه؟ past perfect، سواء simple او continuous مش مشكله، سواء simple او continuous مش مشكله، اوكي. بس المهم ان انا هستخدم past perfect، تمام كده يا احمد؟ يعني هو في الاختيارات في الجمله ديت لو كان كتب لي hadn't been raining كنت اختار دي، لكن هنا طالما مش كاتبها يبقى اختار past perfect بس. تمام بالظبط كده. تمام خلاص اوكي ماشي ماشي, ماشي شكرا. اوكي يور ويلكم. نرجع تاني اللي احنا كنا بنتكلم فيه. كنا قلنا ان في عندنا مجموعه من الاوكسيلري فيربس، مجموعه من الافعال او المودل فيربس، افعال ناقصها زي ويل بنحولها الى ايه؟ الى وود. في عندنا كان تبقى كود، كان تبقى كود، may تبقى might، must للالزام بتتحول الى had to. اوكي طيب، ده بالنسبه للايه؟ المودال فيربس. في كمان مجموعه من الكلمات بنحولها زي احنا كتبناهم قبل كده، برضه هفكركم بيهم مره تانيه. yesterday، yesterday بتبقى the day before، تمام؟ بتبقى the day before. في عندنا ago بتبقى برضو before. في عندنا كمان now بتبقى then. this بتبقى that. here بتبقى there. today بتبقى that day، that day. tonight بتبقى that night، that night. okay tomorrow تبقى the next day، the next day أو the following day. okay this في this كتبناها this that thus بتبقى so. تمام these بتبقى those كمان، these بتبقى those. اوكي ده بالنسبه للكلمات اللي احنا بنحولها. هناخد بعض الاكزامبلز وبنحاول نطبق عليها. لو انا قلت مثلا he said to me، بعدين نفتح speech marks، when will you travel؟ هنحول طبعا الكلام ده الى indirect question. هنقول ايه؟ هنقول he said to، بتحول الى asked، he asked me. هنشيل speech marks ونحط ايوه، حط ايه؟ نفس كلمة الاستفهام الموجودة اللي هي when. بعدين نقف نحول الكويستشن بتاعنا إلى سنتنس، إلى جملة. طيب أنا عندي فاعل أهو اللي هو يو، أوكي؟ المفروض إن أنا هبتدي بيه. يو ده بيعود على مين؟ بيعود على سبيكر نمبر 1 أو الليسنر اللي هو مين. يبقى when I، حولها إلى I، حول مين ده إلى سبجكت برون، يبقى I. يبقى when I ايه بقى؟ when I will هتتحول الى would، وبعدين travel. اوكي حط في الاخر full stop. ده بالنسبة لأول question معانا. ناخد example كمان. بيقول لنا سوزي said
to me. Where did you buy this dress? عايزين نحول الكلام ده إلى reported أو indirect، فهنقول إيه بقى؟ سوزي إيه؟ ستو طبعا بتبقى asked، تمام؟ بعدين بنشيل speech marks وبنربط بنفس ال question word، وبعد كده بنشيل ال helping verb اللي عندنا. مفيش helping verb في reported. بنبتدي بال subject بتاعنا، بندور على ال subject بنبتدي بيه، وبعدين بنشيل ال A ال question mark. اوكي، بنعدل طبعا ال verb بتاعنا، بناخد step backward لان فعل القول عندنا في ال past. طيب تعالوا نعمل الجملة كده، هنقول سوزي asked me بعدين where you دي بتعود على مين؟ بتعود عليا انا، يبقى هنحول you الى ايه؟ السبجكت بروناون بتاع مين اللي هو I. where I by دي فين؟ في ال present simple، في ال infinitive. طيب في الانفينيتيف بس انا لازم ارجع للهيلبنج فيرب، هلاقي الهيلبنج فيرب بتاعي past simple، يبقى المفروض ان دي تبقى بوت، صح؟ المفروض ان دي ايه؟ بوت. بوت هرجعها او هاخدها ستيب باكورد، خطوه كمان للخلف، هتبقى هاد بوت. وير اي هاد بوت this dress، هتبقى ايه؟ that dress، that dress. اوكي، نقول تاني. سوزي asked me، حولنا set to الى asked. سوزي asked me where I had bought that dress، ونحط في الاخر full stop. اوكي، ناخد واحدة كمان. يقول لنا رغد said. اوكي، في تليفون معنا. الو الو، اتفضل. هلو مستر، اهلا وسهلا، اتفضل. انا بشكر حضرتك جدا على الشرح الجميل ده. ميرسي حبيبي، ربنا يخليك، ده من ذوقك. كان عندي بس كويشن. اتفضل. find and correct mistake. اكيد، اتفضل. I asked احمد. I asked احمد. احمد what he had been doing yesterday. What he had been doing yesterday. I asked Ahmed what he had been doing yesterday. Yes. تمام. في حاجة كمان يا شكرا لحضرتك. اتفضل. اوكي. طيب هو طبعا احنا عندنا ال introductory verb بتاعنا في ال past asked اهو، والجملة زي ما احنا شايفين ان هي متحولة الى reported او indirect. فالمفروض ان انا يكون عندي sentence، جملة فعل بتاعها هي had، اوكي، had been doing، ده الباست ايه؟ past continuous، past perfect continuous، ماضي تام مستمر. في عندي yesterday، كل ده صح ما عدا هنقف عند كلمة yesterday. yesterday المفروض ان هي تبقى ايه؟ the day before. يعني احنا بنحول yesterday الى the day before. يا
يبقى تعديل الجملة دي أو المستيك اللي في الجملة دي إن إحنا yesterday بنحولها إلى the day before، لأن الجملة اللي عندنا إيه؟ جملة reported. نرجع تاني للجملة اللي كانت معانا. بيقول لنا رغد said to مصطفى when do you watch cartoons. When do you watch cartoons؟ هنحول الجملة زي ما احنا شايفين، جملة طبعا دايركت، هنحولها إلى إيه؟ إلى indirect أو reported. طبعا ده سؤال، يبقى بنحول set to إلى asked. أوكي، في معنا سؤال، في تليفون اتصل. ألو، ألو، السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. يا عم نصر، أهلا وسهلا. كان معايا سؤال في ده مستيك، معلش. في find the mistake، اتفضل. بيقول لك she asked if that is correct. لا، واحدة واحدة بس كده. she asked، she asked asked if if that if that if that is that is correct if that is correct correct that is correct if that is correct بس كده. اوكي ماشي، اتفضل اسمع. طبعا هي الجمله اللي معانا هي ريبورتد برضو، وفي ريبورتد كويستشن معانا asked، وطبعا ده يس نو كويستشن، فربط بإف، كل ده صح لغايه هنا. دي كانت ذيس اتحولت الى ذات، اوكي زي ما احنا لسه قايلين. وبعدين في عندي الفعل بتاعي اللي هو is، ده present. احنا قلنا ان احنا we must take a step backward، لازم ناخد خطوة للخلف. يعني انا عندي هنا present بحوله الى past، يبقى ال present اللي معايا تحول ل past، present simple هنحوله الى past simple. يبقى هنقول she asked if that was correct، يبقى التعديل بتاع الجملة دي هيكون ايه؟ was، فهنقول if that was correct. ناخد بالنا من introductory verb، لو هو في الباست يبقى على طول الأزمنة اللي جوه لازم تبقى في الباست. Now difference، let's deal with another exercise. ناخد exercise كده سريع. بيقول لنا choose the correct answer، اختار الإجابة الصحيحة. He asked me، هو سألني. When she space me can see ولا will see ولا sees ولا would see. طبعا زي ما احنا شايفين introductory verb بتاعنا في الباست asked، فمباشرة هنستخدم ايه؟ هنحط الفيرب اللي بعد الايه؟ اللي بعد القوس او اللي بعد السبجكت اللي معانا في الباست. طب هنا can see مش هينفع، will see ما ينفعش، المفروض يبقى would. طب sees the present مش هينفع، يبقى الإجابة بتاعتنا would see. شوف نمبر 2، بيقول لنا سوزي asked me، سألتني what I space the day before، what I did، what I is doing، طبعا ما ينفعش خالص، has been doing ولا had been doing. طبعا احنا عندنا verb في الباست، فاوتوماتيكالي او الانترودكتور verb بتاعنا في الباست، فاوتوماتيكالي هنختار ايه؟ هنختار verb في الباست، يبقى جوه الاقواس طبعا نختار verb في الباست. طب هو انا عندي اتنين او فعلين في الباست، did past simple و have been doing past perfect continuous، هنختار اي واحد فيهم؟ قال لنا هنختار had been doing. ليه؟ لان الجمله اصلها كان في الباست simple. طب عرفت ازاي انها كانت في الباست simple؟ فانا هحولها في الباست simple او الباست continuous، عرفت من the day before، دي كان اصلها yesterday، فدي اما كان الفعل في الباست simple او الباست continuous. ما دام هو حولها لي الى past perfect continuous، يبقى دي كانت في الباست كونتينيوس العادي، فباست كونتينيوس حولناها الى past perfect continuous، يبقى الاجابه الصحيحه بتاعتنا had been doing. ناخد واحده كمان، بيقول لنا I asked رغد
whether. سألت رغد لو she space the doll. She like ولا liked ولا have liked ولا am liking. طبعا الإجابة الصحيحة دايما عندنا introductory verb في الباست يبقى هناخد liked. Now, dear friends, we have come to the end of our episode for today. Wishing you good luck and bye-bye.